السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كسور الغليجية مروا البكالاسة عطان عملية كمبيوتر كإبرة مشيد ملتميديا الشركة نحو كساب سيهي سيدة لون الشخصية رولاب رولاب حالا بوراركا استاقية مروا البلوخ هذا كرو هدي ايهان ليد حفلة ده هدات وقادة ليد هدي برنيك يدا او افنتيس يدا ميلاها كل دول وصو برنيكا وحوالبو ايا بدنا لو تلقلي السيكة بدنا وحوقا وانا سيرفيس ير oo qoraalka waxyaabaha ka tarjuma adeegyada aqbatid kullu waad ku taxi kartaa laakiin macnihiisa guud waxa waaye wax yar inaad ku soo koobtid oo wixii adeeg aad qaban lahayd guud ahaan inaad ku soo koobtid summarizing camal oo kale waaye insha allah waxaan rajaynayaa inaad fahmi doontid aan shaqadeen badan aad qurux badan aad ku sameyn doontid haddii aad leedmo haddii aad ku cusubtay channel-keena fadlan subscribe like share si asxaab badan ay u faa'iideystaan muuqaalada mar walba aan soo gudbin waxayna u tahay dhiirigelin asxaabtaada inaad la wadaagtid insha allah kusoo ashirkeena en markuu horeeyso file ayaa leedahay new ayaa leedahay markuu sidan ku soo bandhigo en cabirka lagu shaqeeya role abyadu ay kala duwan yihiin cabiradood inta xallaha badanaa hadis formaadida inta badan daawacyada cabirkooda waa 8 4 8 5 8 7 8 ay ku shaqeeyaan intana waxay kala duwan yihiin 200 ilaa 600 700 أنا رول أبكا عادي نورمال قف والبا استعمال كرة عيان خاذنينا تدواتي لو ريسلوشن كادا كريغو RGB كريغو كالر كادا دو كود دور نيونيس يموي كي واكري كرتا وكل شخدين كرتا لأيكي وحاقو في عن RGB كدي من كريه دا يعد هذي حجيدا هشان عبركان واكنا انتهت وجيدا شاشة دان واتنا كستم لايتين كريغو control 0 ده control او ده لوغو ده سو غشو واتنام كده دراج اند دروب كو سمي لوغو ده حدا حرف تكون شخديسو لوغو ده ديزاين كده يكو حجنت مركان اوكي شيب كده سو قبسو واحده واحد سمين كرتا سو كو كرتا شيفت انا اتخبطت اي حاجه سمين كرتا ina dhan walba u jijjiidid ama waxaa sameyn kartaa shape haddii kuu diyaarsan yahay inaa soo qabatid ayaad ku qalloocinaysaa shapekan roundiga dooro eclip kadibna saa marka u dooratid qabo weyney saas markaa sidaan u sameysid inter dheh kadibna inter markaa dhaadid kalarka ka bedel ama kalarka aribta kadigo inter dheh kadibna alt drag ku samee waa duplicate way color cadaan ka sii kadibna color kale ka sii okay inta dhe okay dhe color kaada waa isbedelmo waxa samayn kartaa inaad ku soo celisid color blue inta enter okay latis hadu waxa samayn kartaa logadan wareeg ayaad gelin kartaa shape soo qabso si qurux badan isay u soo baxdo escape de loogadan waxaa rabtaa inay si qurux badan usoo baxdo kalarkeeda xad kaliisa horta cadaan geesaha waxaa ka dhigaysa drop shadow lagu shubaa double click de drop shadow kalarka xad kaliisa oo blue ge resolution ka ujeedo speed dhan waa badi kartaa waa yareyn kartaa opacity ka okay de hada shape loogadan korso marsi kidibna yarey sida marka hadda saa u sameysid shape kale soo qabso new qaybtan hoose new layer de xarabna haddana shape kaleet in ku dul samaysan inaan sii abuurno qaybta ugu hooseey gaart key xarabna kalarka inaan ka dhigno laakiin xarabna door kalar is dul saaran sida hadda kor camal oo kale inaan ka dhigno kalarka oranja kadibna kalarka ugu dambeeya cadaan waay waa laakiin meesha ahaan laba ka saddex kalar uu noqonaa
اوكي سيدا مركا اسميسيد حتى اللوغادان قيبتا كور ايا دستي وحانو دمن سيرفيس كاقبتد وحاجر موقال كورا اسميه اذيقيا اخبتا انتك سوقادنا وحكالت ادو سبينين ايها وحا انتك سوقب سنيسا انت ايقين سنيسا ان شاء الله اوكي ان هاد فيلكا ونو صوبحي وحاربنا كان او باهن ناي كان انا سيف كرانا كنترول شيفتي اس ايا ليدهاي كدبنا سيف اسكوبيا ليدهاي انتو حتقولي سب فوتوشوب ايا دورني رول اب ايا تقورني سا اسكحر هدانا سبتو حواي فوتوشوب ايا 21 كا الا مركا حرتد مقع مخاذاناي كي خورا عاد سيف كريس نوكو يالا متكالات عصباي نوكو يالا لوضوت هاد اسكحر كنترول او دي كدبنا رول اب كاسو بحسو واكنا سو خوا اسكي رايسو سو زوم كري فالكا دو حرب كشخي سادة حد كالرس وبدل حان مركز ساس وبدشيد مروال بسيف كرينتن كود دادال اوكي قرالة دا سلكت كريسو قيبتان كالرس كان انتك بدل حد كريسا عدان مركز ساس دور تتعدان كادا وحير ايا سويسا كالر كنتو قادناي هدو قاتي كدبنا كلوغة دا سدلت كري كدبنا قيبتان كالر كو بدل كالر كو اور بلوغة كريك كالر كو هدو بدل كل بدل صبته حل ربع وحش صوب حيني نقدان بلو كريك كان أران تكريك كذي من علام دان دورة إذن وبدلنا لكن كلر مدو قاتي كنترول اس مروال بقى هكي إلوي كنترول اس وحكالة انت هدي وباهنتاي والسوق بسني تسالهان انفوغرافيك مش او خورنتاي او حقور كرتا او السيرفيس او السيرفيس اسكي يري او السيرفيس كان لو بغلي سديتا يا كريس اسايس كده قيب تاغو سانو دمان وحال تاغو سانو كرتا سوشيال ميديا هاي وحدا هو سانو كشا كرتا جالتت قيب تان ديزاين كان ناس انسوق ويتاغو قلوي كرتا هاي جيدا و ديزاينر ديزاين كلكو شيء حواي كريتيفيتي واي هل اور عصبنا لي ماتت وكدوان وحيابها هراء وصمين جرتت اوكي لوغا حتى مرات انتو دي كرتا داركتد لكن هل مدو حسامين لنا مركان لوغا دا قيبتا او قرالك اي قرنتاي الخليج اي قرنتاي دلت كري كنتر اكس ده كدبنا يري انتر ده كنتر اس وحادو جدا رول اب كادو وسيمبل ولكن وحالو كان كرا مت سوير لقلنا اللوغو لقلنا وحول بلقلنا قرال كذا وحيا وصلا إن سمنتيت إن شاء الله كي سيمبل كهذا لغو تسي إن وحيا رلي تسي ما وحال رواق خوفك كستمر كوكو كينا مرقار كوت إنا كنا دعين كرت وحيا وان وحيا رأو سيمبل قرح بدين ويهين إن شاء الله وحارجينا إنا تفانتين ووحبضان أهد
كرستي إن شاء الله. هدي عاد كعصبتي جنال كنا فضلا سبسكرايب لايك شير سيسحاب بدا نيغو فايثان مغالا دمار ولو باين يسو قد بينو وحينو تاريري كرين أصحاب تاذيني لو داكتت إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.